السلام عليكم ورحمة الله وبركاته، معكم نور مصنع واتيليه شام. رجعنا لكم بعد غياب كبير على احدث تشكيلة، تشكيلة زفاف وسواري موديلات 2024 كلها. معنا فستان التول متطرز handmade كله simple، نفشة خفيفة. معنا فستان الجومي متطرز احجار والماس. معنا اسعار ان شاء الله بتبلش من اول 1000 جنيه لاغلى فستان ب 5000 جنيه، ومتاح تعديل جميع الفساتين ان شاء الله. معنا فستان ساتان، معنا فستان جومي امريكي ساتان ايطالي متطرز handmade كمان ب 5000 جنيه بيع بس. معنا تشكيله ان شاء الله حتعجبكم، معنا تشكيله كبيرة لسه ما عرضناها، مستنيكم تشاركونا. هندخل معكم على قسم السواري. معنا فساتين السواري بتبلش من اول 500 جنيه بس بيع. فستان سواري منفوش من اول 500 جنيه بيع. معنا التشكيلة هي كلها. نذكركم بعنواننا مدينة نصر 17 عبد العظيم الغنمي متفرع من عباس العقاد. معنا تشكيلة السواري هي كلها ان شاء الله بتبلش من 500 جنيه لاغلى فستان ب 3000 جنيه. ذكركم مواعيد العمل ان شاء الله من الساعة 10 الصبح ل 10 بالليل. معنا تشكيلة الزفاف، معنا الفستان جوميه silver، معنا تشكيلة السواري ان شاء الله. وبنذكركم انه احنا مصنع متاح تفصيل جميع الموديلات ان شاء الله، متاح جملة وقطاعي. معنا ان شاء الله اكثر من 60 موديل تقدري تختاري فستانك منه، متاح تعديل اي فستان ان شاء الله.